ئەسسالامۇئەلەيكۇم دوستلار. بۈگۈن بىز سىلەر بىلەن ئۆتكەن دەرسىمىز ماۋزۇسى كۋادرات تەڭلىمە يېشىش. كۋادرات تەڭلىمە يېشىش بۇ ئەڭ قىزىق سەككىزىنچى سىنىپنىڭ، مۇنداق ئېيتقاندا، بىر مېغىزى دەپ قويساق بولىدۇ ماۋزۇلارنىڭ ئىچىدە. شۇنداق بىر ماۋزۇ. بۇنى ياخشىلاپ چۈشىنىۋالمىساڭلار، كېلەچەكتە سىلەردە كۋادرات تەڭلىمە يېشىشتە كۆپ قىيىنچىلىقلار بولىدۇ دەپ ئويلايمەن. ئەمدى قاراڭلار، كۋادرات تەڭلىمە يېشىشنىڭ بۈگۈن ئاساسىي سىلەرگە ئىككى ئۇسۇلنى كۆرسەتمەكچىمەن. بىرسى ستاندارتلىق ئۇسۇل، ئۇ دىسكرىمىنانت ئارقىلىق، ئىككىنچىسى كوئېففىتسىيېنتلار ئۇسۇلى. كۋادرات تەڭلىمە، كۋادرات تەڭلىمە دېگەن نېمە؟ ئالدى بىلەن توختىلىپ ئۆتۈپ كېتەيلى. كۋادرات تەڭلىمە دەپ a x كۋادرات قوشۇلغان b x قوشۇلغان c تەڭ 0 تۈرىدىكى بېرىلگەن تەڭلىمىنى كۋادرات تەڭلىمە دەپ ئېيتىمىز. كۋادرات تەڭلىمە يېشىشتە بىز دىسكرىمىنانت ئۇسۇلىنى پايدىلىنىمىز. دىسكرىمىنانت تەڭ b كۋادرات ئېلىنغان 4 a c. ياكى بۇنى نېمە دەيسىز؟ ئىككىنچى كوئېففىتسىيېنتنى كۋادراتلايمىز. ئېلىنغان 4 ھەسسىلەنگەن ياكى 4 كۆپەيتىلگەن بىرىنچى كوئېففىتسىيېنت كۆپەيتىلگەن بوش ئەزا دەپ يازغىلى بولىدۇ. ئاندىن كېيىن بۇ يەردە ئىككى، ئۈچ ھالەت بار. ئۈچ ھالەت دېگەن ۋاقىتتا بۇ يەردە ئەگەر بىزنىڭ دىسكرىمىنانتىمىز ئىجابىي سان چىقىشى مۇمكىن. ئىجابىي سان چىقسا، بىزدە ئۇ چاغدا ئىككى تومۇر بولىدۇ. X بىرىنچى، ئىككىنچى دەپ قوي. مىنۇس b پليۇس مىنۇس تومۇر ئاستى دىسكرىمىنانت بۆلۈنگەن 2 a. بۇ نېمە مەنىنى بىلدۈرىدۇ دېگەن ۋاقىتتا، مىنۇس b دېگەن ئىككىنچى كوئېففىتسىيېنتقا قارىمۇ قارشى سان. پليۇس مىنۇس دىسكرىمىنانتنى تومۇر بەلگىسى ئاستىدا نېمە قىلىش كېرەك؟ چىقىرىش كېرەك. 2 كۆپەيتىلگەن a دېگەن، a دېگەن بىرىنچى كوئېففىتسىيېنتنى ئىككى ھەسسىلەيتتىمىز. ئەگەر دىسكرىمىنانتىمىز 0 بولۇپ قالغان ھالەتتە بىز نېمە دەپ يازىمىز؟ بۇ يەردە بىرلا تومۇر بولىدۇ ياكى ئۆزئارا تەڭ ئىككى تومۇر دەيدۇ بەزىدە. بەزىدە بىرلا تومۇر، ئەسلى بىر تومۇر بولۇشى كېرەك، چۈنكى 5 دېگەن سان سانىغاندا بىرلا قېتىم قايتىلىنىدۇ، دۇرۇسمۇ؟ شۇنىڭ ئۈچۈن بىر تومۇر بولىدۇ. بۇ يەردە فورمۇلىسى دىسكرىمىنانت 0 يوق دېگەن سۆز. بۇ يوق، يوقاپ كەتسە قالغانلار ئۆسۈپ كېتىپ قالىدۇ. مىنۇس b بۆلۈنگەن 2 a. ئەگەر مېنىڭ دىسكرىمىنانتىم سەلبىي سان چىقسا، ئۇ چاغدا بىردىنلا نېمە يازىمىز؟ تومۇرى يوق دەپ يازىمىز. ئەمدى مۇنۇ بىر مىساللارنى قاراشتۇرايلۇق. ئېيتايلۇق، 3 x كۋادرات ئېلىنغان، قوشۇلغان، ئېلىنغان 2 x مىنۇس 1 تەڭ 0. ئەمدى بىر مۇنا شەرت قويايلۇق. بىرىنچى، كۋادرات تەڭلىمىنىڭ نەچچە تومۇرى بار؟ قىسقارتىپ يازدىم. كۋادرات تەڭلىمىنىڭ نەچچە تومۇرى بار؟ كۋادرات تەڭلىمىنىڭ قانچە تومۇرى بار ئىكەنلىكىنى ئېنىقلاش ئۈچۈن بىز پەقەت دىسكرىمىنانت تاپساقلا يېتىدۇ. دىسكرىمىنانتىم ئىجابىي سان چىقسا، ئىككى تومۇر بار. دىسكرىمىنانتىم 0 چىقسا، بىر تومۇر بار. دىسكرىمىنانتىم سەلبىي سان چىقسا، تومۇر يوق. ئۇنداق بولسا دىسكرىمىنانت تاپايلۇق. D تەڭ دەيمىز b كۋادرات. B دېگەن بۇ ئىككىنچى كوئېففىتسىيېنت. ئىككىنچى كوئېففىتسىيېنت كۋادراتلا. بىزنىڭ ئىككىنچى كوئېففىتسىيېنتىمىز قانچىگە تەڭ؟ 2 ئەمەس، مىنۇس 2. مىنۇس 2نى كۋادراتلىساق 4 بولىدۇ. ئېلىنغان فورمۇلا تۇرىدۇ. 4 تۇرامدۇ؟ 4نى ئۆسۈپ يازىمەن. كۆپەيتىلگەن a دەيدۇ. A قانچىگە تەڭ ئىدى؟ 3كە تەڭ. دېمەك، 3 كۆپەيتىلگەن c دەيدۇ. C قانچىگە تەڭ؟ مىنۇس 1گە تەڭ. مىنۇس 1 تەڭ. ئەمدى ھېسابلايمەن. 4نى ئۆسۈپ ئىچىگە كۆچۈرىمەن. ئىككى سەلبىي ساننىڭ كۆپەيتىندىسى ئىجابىي سان بولىدۇ. 4 يەردە 3، 12. قوشسام قانچە بولدى؟ 16. دېمەك، 16 قانداق سان؟ 16 ئىجابىي سان. 16 ئىجابىي سان. دېمەك، نەچچە تومۇرى بار؟ ئىككى تومۇرى بار. ئەمدى كېلەسى، مۇنداق ھېساب قاراشتۇرايلۇق. مۇشۇنداق خىل تەڭلىمە، 3 x كۋادرات ئېلىنغان 2 x قوشۇلغان 1 تەڭ 0 دەپ كۆرەيلىك. بۇ يەردىكى ئاساسىي شەرت ياكى مەتن نېمە؟ كۋادرات تەڭلىمە نەچچە تومۇرى بار؟ بۇ كۋادرات تەڭلىمە نەچچە تومۇرى بار؟ يەنى دىسكرىمىنانت تەڭ. فورمۇلىچە b كۋادرات، ئىككىنچى كوئېففىتسىيېنت كۋادراتلا. ئىككىنچى كوئېففىتسىيېنت قانچە؟ مىنۇس 2. مىنۇس 2نىڭ كۋادراتى قانچە بولىدۇ؟ 4، بىردىنلا 4 دەپ يازىمىز. ئېلىنغانمۇ؟ ئېلىنغان. 4مۇ؟ 4. كۆپەيتىلگەن a. A قانچىگە تەڭ؟ بىزدە 3كە تەڭ. كۆپەيتىلگەن c بىزدە 1گە تەڭ. دېمەك، مانا 3 بىلەن 3ىمىز مانا يەرگە كېلىدۇ، 1ىمىز بۇ ياققا كېلىدۇ. ئەمدى بۇ ئىككى كۋادراتلىنىپ بۇ ياققا كېلىدۇ. بۇ ياققا كۋادراتلىنىپ كېلىدۇ. Kv دەپ قويۇچ، كۋادراتلىنىپ كېلىدۇ. كۋادراتلانغان ئىجابىي سان بولىدۇ. تەڭ ھېسابلايمەن. 4نى ئۆسۈپ ئىچىگە كۆچۈرىمەن. كۆپەيتسەم، مەيدە 12 بولىدۇ. ئېلىنغان 12. 4نى 12 ئېلىۋەتسەم، مىنۇس 8. مىنۇس 8. مىنۇس 8 بۇ قانداق سان؟ سەلبىي سان. مىنۇس 8 سەلبىي سان. سەلبىي سان دەپ سۆزلەپ يازمايمىز. كىچىك 0دىن دېسەك يېتەرلىك. مىنۇس 8 سەلبىي سان. ئەگەر دىسكرىمىنانتىم ئىجابىي سان چىقسا، ئىككى تومۇر بار. سەلبىي سان چىقسا، بىردىنلا قورقمايلا تومۇرى يوق دەپ يازىمىز. ئەمدى مۇنداق بىر ھالەت قاراشتۇرايلۇق. 4x كۋادرات ئېلىنغان 4x قوشۇلغان 1 تەڭ 0. مۇنداق تەڭلىمە يېشىپ كۆرەيلۇق. ياكى بۇ تەڭلىمىنىڭ نەچچە تومۇرى بار دەيدۇ. يېشىپ كۆرەيلۇق. دىسكرىمىنانت تاپىمىز. B كۋادرات، دۇرۇسمۇ؟ فورمۇلىسى B دېگەن بىز ئىككىنچى كوئېففىتسىيېنت. ئىككىنچى كوئېففىتسىيېنت كۋادراتلاپ ئەكېلىمەن. كV دەپ قوي. 16 بولىدۇ. ئېلىنغان 4 فورمۇلا بويىچە كۆپەيتىلگەن، ئاندىن كېيىن بىرىنچىسىنى مانا مەيگە يازىمەن. بىرىنچى كوئېففىتسىيېنت مەيگە يازىمەن. 4. كۆپەيتىلگەن C دەيدۇ. مۇنى بىرنى ئەكەپ بۇ يەرگە يازىمەن. 4. То есть كەچۈرسە 1. تەڭ 16 ئۆز پېتىچە كۆچۈرىمەن. بۇ يەردە كۆپەيتسەم نېمە بولىدۇ؟ 16 بولىدۇ. 16، 16 0. 0 بولسا نېمە دەپ يازىمەن؟ بىردىنلا نېمە دەپ يازىمەن؟ بىرلا تومۇرى بار. دېمەك، پەقەت بىرلا تومۇرى بولىدۇ. شۇ بىلەن، ھۆرمەتلىك دوستلار، دېمەك، دىسكرىمىنانت ئارقىلىق قانچە تومۇر بار ئىكەنلىكىنى ئېنىقلاشقا بولىدۇ. كېلەسى بىزدە مۇنداق مىسال. M نىڭ قانداق مەناسىدا بىرلا تومۇرى بولىدۇ دەيدۇ. بىز كۋادرات تەڭلىمە پارامېتىر ئارقىلىق بېرىلىدىكى، قانداق بىر بەلگىسىز سان بار. ئەمدى M نىڭ قانداق مەناسى بىر تومۇرى بار. ئېسىمىزگە چۈشۈرەيلىك. قايسى ھالەتتە بىر تومۇرى بولاتتى؟ بىزدە مانا بىر تومۇر بار ھالەت بۇ دىسكرىمىنانتىمىز نېمە بولسا، سەلبىي سان چىقسا، دىسكرىمىنانت، كەچۈرسىلەر، 0 چىقسا، بىرلا تومۇر بولىدۇ. دىسكرىمىنانت 0 چىقسا، بىرلا تومۇر بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز نېمە قىلىمىز؟ دىسكرىمىنانتنى تاپىمىز. Так، D تەڭ ئىككىنچى كوئېففىتسىيېنت كۋادراتلايمىز. M كۋادرات. ئېلىنغان فورمۇلىدا 4، كۆپەيتكەن 3نى مەيگە يازىمىز. كۆپەيتىلگەن 3. بۇ 3نى بۇ يەرگە يازىمىز. 3. مانا M بۇ ياققا نېمە كېلىدۇ؟ كۋادراتلىنىپ كېلىدۇ. كV دەپ قوياي. تەڭ بۇ يەردە M كۋادرات ئېلىنغان 36 بولىدۇ. ئەمدى بىر تومۇر بۇ قاچان بولاتتى؟ مېنىڭ دىسكرىمىنانتىم نېمە بولسا، 0غا تەڭ بولسا. دېمەك، M كۋادرات مىنۇس 36نى 0غا تەڭلەشتۈرىمەن. ياكى M كۋادرات ئېلىنغان 36 0 بولسا، بۇ يەردە 0 چىقسا، بىر تومۇر بار. بۇ 0 دېگەن شەرتنى ئۆزۈم قويىمەن. دېمەك، M كۋادرات تەڭ بولىدۇ 36گە. M تەڭ نېمە بولىدۇ؟ قانداق سان كۋادرات 36؟ بۇ پليۇس مىنۇس 6نىڭ كۋادراتى 36. دېمەك، جاۋابى پليۇس مىنۇس 6. قېنى ئۇنداق بولسا، مۇنداق تەڭلىمە يېشىپ كۆرەيلۇق. X كۋادرات مىنۇس 6x قوشۇلغان 8 تەڭ 0 دەيدۇ. يېشىش ئۈچۈن ئالدى بىلەن دىسكرىمىنانت تاپىمەن. D تەڭ B كۋادرات ياكى ئىككىنچى كوئېففىتسىيېنت كۋادراتلايمەن. كۋادراتلاپ يازسام، كV دەپ قوي. كۋادراتلىسام قانچە بولدى؟ 36 بولدى. ئېلىنغان فورمۇلا 4 بار. كۆپەيتىلگەن A. A قانچىگە تەڭ؟ مېنىڭ 1گە تەڭ. دېمەك، كۆپەيتىلگەن بۇ يەرگە 1 دەپ يازىمەن. كۆپەيتىلگەن C. C قانچىگە تەڭ مېنىڭ؟ 8گە تەڭ. كۆپەيتىلگەن 8 تەڭ. 36نى ئۆز پېتىچە كۆچۈرىمەن. كۆپەيتسەم مېنىڭ 32 بولىدۇ. ئېلىۋەتسەم 4 بولىدۇ. ئەمدى دېمەك، 4 قانداق سان؟ بۇ ئىجابىي سان. دېمەك، ئىككى تومۇر بار. بىرىنچى تومۇر x 1 تەڭ مىنۇس 6، بۇ قارىمۇ قارشى سان 6 دەپ يازىمەن. قايتىلايمەن. مىنۇس 6 بولسا، بۇ 6 قارىمۇ قارشى سان يازىمەن. ئەگەر پليۇس 6 بولغان بولسا، مىنۇس 6 دەپ يازاتتىم. ئېلىنغان بۇ 4تىن كۋادرات تومۇردا قانچە چىقىدۇ؟ 2 چىقىدۇ. مۇشۇ 2نى ئاپىرىپ مەشەگە كۆچۈرىمەن. ئېلىنغان 2. بۆلۈنگەن، مانا 2نى كۆچۈردۈم مەن مەشەگە. بۆلۈنگەن 2 A دەيدۇ. ياكى A نى 2 ھەسسىلە. A قانچىگە تەڭ؟ مەن 1گە تەڭ. دېمەك، بۇنى 2 كۆپەيتسەم 2 بولدى. ھېسابلايمەن. 6 ئېلىنغان 2، 4. 4نى بۆلىمىز 2گە، جاۋاب 2. X 2. مۇشۇنداقلا بولدى. ھېچقانداق قىيىن ئەمەس. پەقەت مۇ ئوتتۇرىدىكى بەلگىنى، ئالدىدىكى ئەمەس، ئوتتۇرىدىكى بەلگىنى پليۇسقا ئالماشتۇرۇۋېتىمەن. 6 پليۇس 2 بۆلۈنگەن 2 تەڭ. بۇ يەردە بۆلۈۋەتسەم، 2 قوشسام 8، 6 2 قوشسام 8، 2 بۆلۈۋەتسەم 4. كېلەسى، مۇنداق بىر ھېساب قاراشتۇرايلۇق. مىنۇس 2x كۋادرات. ئالدىنقى ھېسابنىڭ جاۋابىنى يېزىپ، مەن جاۋابى قانچە بولۇشى مۇمكىن؟ 2دە 2 ۋە 4 بولدى. مىنۇس 2x كۋادرات، كېلەسى تەڭلىمە پليۇس x پليۇس 15 تەڭ 0 دەيدۇ. مۇنداق بىر كۋادرات تەڭلىمە بېرىلىپتۇ دەيلى. ئەمدى بۇ تەڭلىمە قانداق قىلىمىز؟ ئالدى بىلەن بۇ مىنۇس بەلگىدىن قۇتۇلسام بولىدۇ. مىنۇس بەلگىدىن قۇتۇلۇش ئۈچۈن مىنۇس 1گە نېمە قىلىمەن؟ كۆپەيتىۋېتىمەن. تەڭلىمىنىڭ ھەر ئىككى تەرىپى مىنۇس 1 كۆپەيتىمەن. مىنۇس 1 كۆپەيتكەن سۆز تامغىلىرى نېمە قىلىدۇ؟ ھەر بىرسى قارىمۇ قارشى ئۆزگىرىدۇ. بىر-بىرلەپ ئۆزگەرتىمىز. ئىجابىي سان بولىدۇ. سەلبىي سان بولىدۇ. سەلبىي سان بولۇپ كېتىدۇ. 0نىڭ تامغىسى يوق، ئۆز پېتىچە قالىدۇ. ئۇنىڭ ئۈچۈن نېمە قىلىمىز؟ تەڭلىمە ئۈچۈن دىسكرىمىنانت ئالىمىز. D تەڭ B كۋادرات. ئىككىنچى كوئېففىتسىيېنتىمىز قانچىگە تەڭ؟ بۇ يەردە ئىككىنچى كوئېففىتسىيېنت بىر. بۇ تامغا بىلەن مىنۇس بىر بولىدۇ. بىراق كۋادراتىغا بەرىبىر بىر بولىدۇ. دېمەك، مانا كۋادرات دەپ ئەكەلدۇق. كۋ دەپ قويايلۇق. ئەمدى ئېلىنغان تۆت كۆپەيتىلگەن A. A قانچىدىن؟ ئىككىگە تەڭ. ئىككىنى بۇ يەرگە يازىمەن. ئىككى كۆپەيتىلگەن C. 15نى بۇ يەرگە يازىمەن. 15. كەچۈرسە، بۇ يەردە مىنۇس 15 بولمىسا، تىرناق ئىچىگە مىنۇس 15 دەپ يازىمەن. مانا. مىنۇس 15 تەڭ. بىرنى ئۆز پېتى كۆچۈرىمەن. ئىككى سەلبىي ساننى كۆپەيتىمىز، ئىجابىي سان بېرىدۇ. بارلىقىنى كۆپەيتسەم، تۆت ئىككى سەككىز، سەككىزنى 15 كۆپەيتسەم، 120 بولىدىكەن. 120. قوشۇۋەتسەم، 121 بولىدۇ. ئەمدى ئىكس بىرنى تاپىمەن. ئىكس بىر تەڭ. بۇ يەردە 121 ئىجابىي سان. دېمەك، ئىككى تومۇر بار. ئىكس بىر تەڭ. مېنىڭ ئىككىنچى كوئېففىتسىيېنتىم قانچە تەڭ؟ مىنۇس بىرگە تەڭ، دۇرۇسقۇ؟ مىنۇس بىر بولسا، دېمەك، بىر دەپ يازىمەن. ئېلىنغان بۇ 121دىن تومۇر ئاستىدىن قانچە چىقىدۇ؟ 11 چىقىدۇ. 11 نېمىگە يازىمەن؟ ئېلىنغان 11 بۆلگەن ئىككى A. A قانچىگە تەڭ؟ ئىككى. بۇنى ئىككى ھەسسىلەيمەن. ئالدىنقى ھېسابتا مېندە بىر بولغانتى. بىرنى ئىككى كۆپەيتسەم ئىككى. ئەمدى بۇ يەردە ئىككى بولسا، ئىككى ئىككى تۆت. ھەم ئاندىن كېيىن تەڭلىمە، بۇ ئاخىرقى تەڭلىمە بېتى بويىچە چىقىرىمەن مەن. بىرىنچى تەڭلىمىگە قارىمايمەن. پەقەت ئىككىنچى تەڭلىمىگە مىنۇس بىر كۆپەيتىپ بولغان تەڭلىمىگە قارايمەن. تەڭ. بۇ يەردە بىردىن 11نى ئېلىۋەتسەك، مىنۇس 10 بۆلۈنگەن تۆت. مىنۇس 10 تۆتكە بۆلسەك، مىنۇس 2.5. ئىكس ئىككىنچى تومۇرىنى ئېغىچ تاپساقمۇ بولاتتى. بىر قوشۇلغان 11 بۆلۈنگەن تۆت. قوشۇۋەتسەك 12، 12نى تۆتكە بۆلسەك ئۈچ بولىدۇ. كېلەسى مۇنداق تەڭلىمە، سەككىز ئىكس كۋادرات ئېلىنغان 12 ئىكس پليۇس 36 تەڭ نول دەيدۇ. بۇ تەڭلىمە ئۈچۈن ئالدى بىلەن قاراڭلار، بارلىق سانلار، بارلىق كوئېففىتسىيېنتلار، بوش ئەزالار ھەممىسى تۆتكە بۆلۈنىدۇ. دېمەك، تۆتكە بۆلۈۋېتەي بىر-بىرلەپ. شۇ ۋاقىت نېمە بولىدۇ؟ ئىككى ئىكس كۋادرات ئېلىنغان ئۈچ ئىكس قوشۇلغان توققۇز تەڭ نول بولىدۇ. دىسكرىمىنانت تاپىمەن بىردىنلا. كۋادراتلاپ ئەكېلىمەن، مىنۇس ئۈچنىڭ كۋادراتى توققۇز، ئېلىنغان تۆت كۆپەيتىلگەن ئىككى كۆپەيتىلگەن توققۇز تەڭ، توققۇز ئۆز پېتى كۆچۈرىمەن. تۆت ئىككى سەككىز، سەككىز توققۇز كۆپەيتىلگەن 72. 72 ئېلىنغان 72 تەڭ. توققۇز 72نى ئېلىۋەتسەم قانچە بولدى مېندە؟ جاۋابى مىنۇس 63 بولدى. مىنۇس 63. مىنۇس 63 قانداق سان بۇ؟ سەلبىي سان. دېمەك، بىردىنلا دەپ يازىمىز. تومۇرى يوق. بىزگە مۇنداق تەڭلىمە بېرىلسۇن. تۆت A كۋادرات تەڭ سەككىز A ئېلىنغان تۆت. مۇشۇ تەڭلىمىنى يېشەيلىك. ئالدى بىلەن ئوڭ تەرەپتىكى بارلىق ئىپادىنى سول تەرەپكە ئۆتكۈزىمەن. تۆت A كۋادراتنى ئۆز پېتى كۆچۈرىمەن. سەككىز A بۇ ياققا ئۆتكەن مىنۇس سەككىز A بولىدۇ. مىنۇس تۆت بۇ ياققا ئۆتكەن پليۇس تۆت تەڭ نول بولىدۇ. بۇ تەڭلىكنى ئۈزۈۋېتىشىمىز كېرەك. ئەنە بارلىق ئەزالار ئۆزۈڭلار بايقىۋالسا تۆتكە بۆلۈنىدۇ. دېمەك، تۆتكە قىسقارتىۋېتەي. بىر-بىرلەپ A كۋادرات ئېلىنغان ئىككى A پليۇس بىر تەڭ نول بولىدۇ. كۋادرات تەڭلىمە يېشىش ئۈچۈن دىسكرىمىنانت تاپىمىز. D تەڭ ئىككىنچى كوئېففىتسىيېنتنى كۋادراتلايمىز. مىنۇس ئىككىنىڭ كۋادراتى تۆت بولدى. ئېلىنغان تۆت فورمۇلا بويىچە كۆپەيتىلگەن A. بىرىنچى كوئېففىتسىيېنت قانچە تەڭ؟ بىرگە تەڭ. كۆپەيتىلگەن بىر، كۆپەيتىلگەن نېمە بولىدۇ؟ C بىزدە بىرگە تەڭ. بۇ بىر مانا مەن چۈشەندۈرۈسىمۇ. بۇنى بىر بىزگە مانا كۆپەيتىلىپ كەلدى. مانا بىر بولۇپ، بۇ مىنۇس ئىككى كۋادرات تۆت بولدى. ھېسابلايمىز. تۆت ئېلىنغان تۆت تەڭ نول بولىدۇ. دېمەك، تۆتنى تۆتنى ئېلىساك نول بولىدۇ. نول بولسۇن دەپ، قانچە تومۇر بولدى؟ بىرلا تومۇر بولدى. A بىر تەڭ A ئىككىگە دەيمىز. تەڭ مىنۇس B ياكى ئىككىنچى كوئېففىتسىيېنتقا قارىمۇ قارشى سان. بىزگە مىنۇس ئىككىگە قارىمۇ قارشى سان بۇ ئىككى. بۆلۈنگەن ئىككى A. ئىككى A دېگەن سۆز ئىككىنى بىرىنچى كوئېففىتسىيېنت كۆپەيت. ئىككى كۆپەيتكەن بىرىنچى كوئېففىتسىيېنت قانچە تەڭ؟ بىرگە تەڭ. بۇ يەردە كۆپەيتىپ بۆلۈۋەتسەك بىر بولىدۇ. دېمەك، جاۋابى بىر. ئەمدى كېلەسى تەڭلىمىدە نېمە دەيدۇ؟ قانداقتۇر بىر تومۇر ئىككىگە تەڭ بولسا، P ئىكس كۋادرات ئېلىنغان ئىككى ئىكس پليۇس ئۈچ تەڭ نول تەڭلىمىسىنىڭ P نىڭ مەنىسى تاپىلىدۇ. بىزدە بەلگىسىدىن قانچە تال بولىدۇ؟ P ھەم ئىكس ئىككى تال بەلگىسى دۇرۇسمۇ؟ ئەمدى قاراڭلار، بىراق ئىكس بىر، بىر تومۇر قانچىگە تەڭ دېدى؟ ئىككىگە تەڭ دېدى. دېمەك، ئىكس ئورنىغا قويىدىغان سانىمىز بار. ئىكس ئورنىغا ئىككىنى قويۇۋەتسەك، بىر تال بەلگىسىز بولىدۇ. دېمەك، P نىڭ مەنىسى تېپىش ئۈچۈن بارلىق ئىكس ئورنىغا ئىككىنى قويىمەن. شۇ يەردە P كۆپەيتىلگەن ئىكس كۋادرات دەيدۇ. ئىككىنى كۋادراتلىسام تۆت بولىدۇ. P كۆپەيتىلگەن تۆت. ئېلىنغان ئىككىنى كۆپەيتمە يەنە ئىككىگە تۆت پليۇس ئۈچ تەڭ نول ئۆز پېتى يازىمىز. بۇ يەردە P نى تۆتكە كۆپەيتسەك تۆت P بولىدۇ. بوش يېزىقلارنى يىغىشتۇرىمىز. مىنۇس 4 پلۇس 3 مىنۇس 1 تەڭ 0 بولىدۇ. ئەمما تەڭلىمە بۇ ئالتىنچى كلاس سىنىپنىڭ تەڭلىمىسى 4 پ تەڭ 1 بولىدۇ. پ تەڭ قانچە بولدى؟ تۆتتىن بىر بولىدۇ. كېلەسى بىزدە مۇنداق تەڭلىمە بېرىلىپتۇ. قاراڭلار، ھەرپلەر بىلەن، ھېچقانداق بىر سانمۇ يوق. بىرىنچى كوئېففىتسىيېنتىمىز ئا پلۇس س ئىكەن، ئىككىنچى كوئېففىتسىيېنتىمىز 2 ئا ئىكەن، ئۈچىنچى كوئېففىتسىيېنتىمىز ئا مىنۇس س ئىكەن، بوش يازارمىز. بۇ تەڭلىمە يېشىلغان دەيدۇ. ئالدى بىلەن تاپىمىز دىسكرىمىنانت. دىسكرىمىنانت تېپىش ئۈچۈن ئىككىنچى كوئېففىتسىيېنتنى كۋادراتلايمەن. 2 ئانىڭ كۋادراتى نېمە بولىدۇ؟ 4 ئا كۋادرات. ئېلىنغان فورمۇلا بويىچە تۆتنى يازىمەن. كۆپەيتىلگەن بىرىنچى كوئېففىتسىيېنت. بىرىنچى كوئېففىتسىيېنتىم قانچە؟ ئا پلۇس س. كۆپەيتىلگەن بوش ئەزا. بوش ئەزا قانچىگە تەڭ؟ ئا مىنۇس سغا تەڭ. ئەمدى بىر كۆپەيتىپ ئېچىۋالىمەن. 4 ئا كۋادراتنى ئۆز پېتى يېزىۋالاي. ئېلىنغان تۆت كۆپەيتىلگەن ئا پلۇس س، ئا مىنۇس س، يەتتىنچى سىنىپ ئۆتتۇق بىز. قىسقىچە كۆپەيتىش فورمۇلىدا بۇ بىزگە فورمۇلا بېرىلىدۇ. ئىككى پادىنىڭ كۋادراتلىرىنىڭ ئايرىمىسىغا تەڭ. تۆتكە ھەر بىرسى كۆپەيتىپ ئاچىمەن. ئۇنىڭ ئۈچۈن 4 ئا كۋادراتنى ئۆز پېتى كۆچۈرۈپ قوياي. ئېلىنغان 4 ئا كۋادرات پلۇس 4 س كۋادرات بولىدۇ. تەڭ قىسقىراپ كېتىدۇ، 4 س كۋادرات بولىدۇ. دېمەك، بۇ 4 س كۋادراتنى بىز 4 س كۋادرات مودۇلى بويىچە ئىجابىي سان بولدى دەپ، چوڭ ياكى تەڭ نۆل دېگەن بولغان ھالەتتە بۇ يەردە بىز ئىككى تومۇر بولىدۇ. شۇ چاغدا بىز ئا ئىكس بىر، ئىككى دەپ يېزىپ قويساق بولىدۇ. تەڭ ئىككىنچى كوئېففىتسىيېنتقا قارىمۇ قارىساڭ قانچە بىزدە؟ پلۇس 2 ئا بولسا مىنۇس 2 ئا. ئېلىنغان. بۇنى بىز تومۇر ئاستىدىن چىقارساق، بىز نېمە بولىدۇ؟ مودۇل 2 س بولىدۇ. 2 س دەپ بىز قويساق، بۇ يەردە 4 س كۋادرات تەڭ 2 س دەپ يازساق، نېمە قىلىمىز؟ خاتالىشىمىز. مودۇل 2 س دېسەك بولىدۇ ياكى 2 مودۇل س دېسەك بولىدۇ. پەرقى يوق. بۆلۈنگەن 2 ئا. ئا قانچە ئىدى؟ بىرىنچى كوئېففىتسىيېنتىمىز. ئا پلۇس س ئىككى ھەسسىلىسەك، 2 ئا پلۇس س بولىدۇ. دېمەك، مەيگە پلۇس مىنۇس دېگەن بەلگىنى قويۇۋېتەيلى. مانا مۇشتاق جاۋابى نېمە بولىدۇ؟ مۇشۇ ئىككى تال جاۋاب. جاۋاب مۇشتاق بولىدۇ. بۇ يەردە ئىكس بىر تەڭ مىنۇس 2 ئا مىنۇس 2 مودۇل س بۆلۈنگەن 2 ئا پلۇس س بولسا، ئىكس ئىككىنچى تومۇرى بولىدۇ. مىنۇس 2 ئا پلۇس مودۇل 2 س بۆلۈنگەن 2 ئا پلۇس س دەپ يازساق بولىدۇ. كېلەسى بىزدە مۇنداق تەڭلىمە بېرىلسۇن دەيلى. كەسىرلەرنى بېرىپتۇ. بۇ ئالتىنچى سىنىپتا بىز ئۆتتۇق. كەسىرنى قۇتۇلۇش ئۈچۈن ئومۇمىي مەخرەجگە كۆپەيتىمىز. ئومۇمىي مەخرەج تۇراقلىق سانكەن بۇ يەردە. ئومۇمىي مەخرەج قانچە بولىدۇ؟ 70. 70 كۆپەيتسەك، بۇ يەرگە 14نى تېگىدۇ. بۇ ياققا 35نى تېگىدۇ. بۇ ياققا بەشتىن تېگىدۇ. ئەمدى 14نى ھەر بىرسى كۆپەيتسەك، 14 ئىگرېك كۋادرات قوشۇلغان 50، كۆچۈرسەك 42 ئىگرېك تەڭ 35 ھەر بىرسى كۆپەيتسەك، 350 ئېلىنغان 35 ئىگرېك مىنۇس، ھەر بىرسى كۆپەيتسەم، 15 ئىگرېك كۋادرات مىنۇس 40 ئىگرېك. ئەمدى ئوڭ تەرەپ ئىپادىنى بارلىقىنى سول تەرەپ ئۆتكۈزىمەن. 14 ئىگرېك كۋادرات پلۇس 42 ئىگرېك مىنۇس 350 پلۇس 35 ئىگرېك پلۇس 15 ئىگرېك كۋادرات پلۇس 40 ئىگرېك تەڭ نۆل دەيمەن. ئوخشاش يېزىلغان يىغىشتۇرىمىز. 14 ئىگرېك كۋادرات قوشۇپ 15 ئىگرېك كۋادرات 29 ئىگرېك كۋادرات بولىدۇ. 42 ئىگرېك قوشۇلغان 35 ئىگرېك بولىدۇ 77 ئىگرېك. 77گە 40نى قوشساق، 119 ئىگرېك. 117 ئىگرېك، كەچۈرسىلەر. 117 ئىگرېك. ئەمدى سانلار بۇ يەردە مىنۇس 350نى ئۆز پېتىچە كۆچۈرۈپ يېزىپ قويىمەن. تەڭ نۆل دەيدۇ. شۇنىڭ بىلەن دوستلار، بىز بۇ تەڭلىمىنى كەسىرنى قۇتۇلدۇق، ئوخشاش يېزىلغان يىغىشتۇردۇق. بىزدە كۋادرات تەڭلىمە كەلدى. بۇنىڭ يېشىمىنىڭ داۋامىنى ئۆز بېتىچە ياكى ئۆزۈڭلار ئۆز ئالدىڭلارغا يېشىپ كۆرۈڭلار. ئەنە كۋادرات تەڭلىمە يېشىشنى مۇنداق جەھەتتىن قاراشتۇرۇپ كۆرەيلىك. بۇ يەردە بىز دىسكرىمىنانتىمىز تومۇردىن چىقمايدىغان سان بولىدۇ. 5نىڭ كۋادراتى 25، ئېلىنغان 4 كۆپەيتىلگەن 3 كۆپەيتىلگەن 1 بولىدۇ، تەڭ بۇ يەردە 25 ئېلىنغان 12 تەڭ 13. 13 تومۇردىن چىقمايدۇ. ئۇچ ياتقان يازىمىز، ئىكس 1 تەڭ پليۇس 5 بولسا مىنۇس 5، ئېلىنغان تومۇر ئاستى 13 بۆلگەن 2 ئا دەيدۇ. ئا بىزگە 3كە تەڭ، 2 ھەسسىلىسەم 6 بولىدۇ. ئىكس ئىككىنچى ھالەتتە نېمە بولىدۇ؟ مىنۇس 5 پليۇس تومۇر ئاستى 13 بۆلۈنگەن 6 بولىدۇ. بەزىدە تومۇردىن ئاستىدىكى كۆپەيتكۈچلەرنى چىقىرىدىغان ھالەتتە بولسا، تومۇر ئالدىدا كۆپەيتكۈچلەرنى چىقىرىۋەتكەن بولىدۇ. ئېيتايلىق، تومۇر ئاستى ئەگەر 18 بولغان ھالەتتە، بىز نېمە دەپ يازاتتۇق؟ 18نى 9 كۆپەيتىلگەن 2 دەپ يازغىلى بولدى. 9دىن 3، تومۇر ئاستى 2 ئۆسۈپ چىقىپ، 3 تومۇر ئاستى 2 بولۇپ يازغىلى بولاتتى، ئەگەر بىز 18 بولغان بولسا. بۇ تومۇر ئاستى 13نى ھېچقانداق، بۇ 13 سانى ھېچقانداق كۆپەيتىشكە چىقىپ، تومۇر ئاستىدىن چىقارغىلى بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يېشىم مۇشۇنداق قالىدۇ. يەنى تومۇردىن چىقمايدىغان سانلار بولسا، ياكى دىسكرىمىنانت تومۇردىن چىقمىسا قانداق قىلىمىز دېمەستىن، بىردىنلا مۇشۇنداق يازىمىز. كېلەسى بىزنىڭ مۇنداق ھېسابىمىز. كانىڭ قانداق مەنىسىدە بىرلا تومۇر بولىدۇ دەيدۇ. ئالدى بىلەن دىسكرىمىنانت تاپايلۇق. D تەڭ ئىككىنچى كوئېففىتسىيېنت كۋادراتلايمىز. شۇ ئورنىدا 3 ك پليۇس 1نىڭ كۋادراتى ئېلىنغان 4 كۆپەيتىلگەن بىرىنچى كوئېففىتسىيېنت بىزدە 1گە تەڭ. كۆپەيتىلگەن بوش ئەزالىرىمىز 1,5 ك ئېلىنغان 0,5 دەيدۇ. تەڭ. بۇنى كۋادراتلاپ ئاچىدىغان بولساق، 9 ك كۋادرات پليۇس 6 ك بولىدۇ، پليۇس 1 بولىدۇ. ئۈچ تال ئەزا چىقىدىغانلىقىنى ئېسىمىزدىن چىقارمايلۇق. بۇ يەردە ھەر بىرسى كۆپەيتسەك، 4 ھەر بىر 4، 4نى ھەر بىرسى كۆپەيتىپ مىنۇس 6 ك، مىنۇس 6 ك. كەچۈرسەم، مەيگە مىنۇس دېگەن بەلگىنى بىلەن ھېساب چىقىرىپ كۆرەيلۇق. سەۋەبى ھېسابىمىز سەل بىر بەلكى ئۆزگىرىشلەر بولىدۇ. مەيدە مىنۇس بىلەن چىقىرىپ كۆرەيلۇق. مىنۇس 6 ك پليۇس 2 بولىدۇ تەڭ. ئەمدى ئوخشاش يېزىلغان يىغىشتۇرايلۇق. 9 ك كۋادرات مىنۇس 12 ك بولىدۇ. مەيدە پليۇس 3 تەڭ 0 بولىدۇ. ئەمدى تەڭ 0 ئەمەس، تەڭ 0 بولىدۇ. نېمە ئۈچۈن؟ بىزنىڭ دىسكرىمىنانتىمىز 0 بولسا، قايسى تومۇر؟ بىرلا تومۇر بولىدۇ. دېمەك، مۇنداق ھېسابلاردا بىز دىسكرىمىنانت تاپىمىز. ئاندىن كېيىن ھېسابنىڭ شەرتى بويىچە ئاخىرقى جاۋابىنى، ئاخىرقى شەرتنى ئۆزىمىز قويغىلى بولىدۇ. بىرلا تومۇر بولدى دېسە، تەڭ 0 دەيمىز. ئىككى تومۇر بولسا، چوڭ 0 دەيمىز. تومۇر يوق بولسا، كىچىك 0 دەيمىز. چوڭ 0، كىچىك 0 دېگەننى بىز كېيىنرەك چىقىرىپ كۆرىمىز. كۋادرات تەڭسىزلىككە ئېرىشكەندە، ھازىرقى جاغدايدا بىز پەقەت بىرلا تومۇر بولسا، مۇشۇ دىسكرىمىنانتنى تاپقان ئىپادىمىزنى 0گە تەڭلەشتۈرىمىز. ئەمدى 9 ك كۋادرات ئېلىنغان 12 ك پليۇس 3نى تەڭ 0 دەپ، بۇنى بىر-بىرلەپ 3كە قىسقارتىۋەتكىلى بولىدۇ. بىزدە 3 ك كۋادرات ئېلىنغان 4 ك پليۇس 1 تەڭ 0 بولدى. دىسكرىمىنانت تاپىمىز. 16 بولدى. كۋادراتلىساق، 4نىڭ كۋادراتى ئېلىنغان 4 كۆپەيتىلگەن 3 كۆپەيتىلگەن 1 تەڭ بۇ يەردە 10، 4 كۆپەيتىپ 3 قانچە بولدى؟ 12. 16دىن 12نى ئېلىۋەتسەك تەڭ 4 بولدى. ك 1 تەڭ مىنۇس 4 بولسا 4 دەپ يازىمىز. ئېلىنغان 2، 4تىن تومۇر ئاستىدىن 2 چىقىدۇ. 2 مانا مەن يازىمەن تىركەپ. 3نى 2 كۆپەيتسەم 6 تەڭ، بۇ يەردە قىسقىرايدۇ. 6دىن 2 بولسا قىسقىراپ كەتسە 3تىن 1 بولىدۇ. ك 2 تەڭ 6، مەيدە 4 پليۇس 2 بولىدۇ. بۇ يەردە 1 بولىدۇ. دېمەك، جاۋابى ك تەڭ 3تىن 1، ك تەڭ 1 بولسا، بىرلا تومۇرى بولىدۇ. شۇنداق، ھۆرمەتلىك دوستلار، بۈگۈنكى بىز سىلەر بىلەن دەرسىمىز ئاياغلاشتى. بۇ كۋادرات تەڭلىمىلەرنى يېشىشنىڭ باشقا ئۇسۇللىرى بار. ئۇنى كېلەسى ۋىدېئولاردا كۆرىدىغان بولسا. بارلىقىڭلارغا دىققىتىڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت.